السلام عليكم، ايه الاخبار؟ اتاخر النهارده شويه، معلش في الفيديو بس كان يوم طويل شويه. اوكي، خلينا نبدا على طول عشان ما نضيعش وقت. النهارده هندخل على اكسرسايز 10 من الجوفر سايزز. انا ما عملتوش قبل كده، فهنكتشف سوا هو بيتكلم عن ايه. Okay, this exercise will use the completed code from the deck of cards exercise اللي احنا عملناه المرة اللي فاتت. خلينا create ال directory، ممكن duplicate copy دي على طول، خلينا rename it، نسميها blackjack. جميل، نلعب أمور ولا ايه؟ غير المود فايل، خلي دي برضو بلاك جاك، وخلونا نفضي المين دوت جو فايل، ودي كده الدك بتاعتنا. اوكي، مش محتاجين حتى الاكزامبل ده، ده كنا محتاجين المرة اللي فاتت بس. دك اهي زي الفل. جميل، خلينا نبدأ نشوف المطلوب. So if you haven't already completed it, you will either need to grab the finished source code or you will need to complete the exercise on your own. جميل. Now that we have a deck of cards to work with, we want to build something using the cards. Blackjack is a relatively simple card game with a simple AI, so that will be the focus of this exercise. We won't be building out all of the rules, but we will implement the major ones, and you're welcome to expand upon the game once you have it working. Specifically, we are going to create a blackjack game that supports the following rules. Every player is dealt two cards. For simplicity, our first version will only support two players, the dealer and the human player. The dealing starts at the first player and continues around the table until the dealer is dealt, and then repeats, starting again with the first player until all players have two cards. Okay. تاني، أنا غالبا مش فاميليار قوي باللعبة، ف هاخد وقت شوية عشان أفهم اللعبة إزاي. طيب، الديلينج بيبدأ عند أول بلاير، غالبا ده اللي هو بيتوزع له الكروت، وبيقعد يلف حوالين الترابيزة على كل البلايرز لحد ما يرجع until the dealer is dealt. مش فاهم يعني dealer is dealt، and then repeats. اوكي، غالبا الديلر هو كمان بينزل ورق. Starting again with the first player and so on. ماشي. The dealer only has one visible card. The other is face down and isn't visible to players. All player cards are visible. اوكي. ماشي، يعني كل واحد بينزل كارد بيبقى باين على الترابيزه، والديلر نفس الموضوع، يبقى كانه هو بلاير معاهم برضه. بس بيبقى عنده واحد visible والتاني لا. جميل. In our limited version of blackjack, the player will have two options, hit or stand. If a player chooses to hit, they are dealt a new card and will then be allowed to choose between the hit and stand options again. If a player chooses to stand, their turn ends and the next player is up. Okay, يعني hit يعني هات لي كارت تاني، أو stand معناها خلاص كده خلصت الدور. The dealer's turn. لما يجي دور للديلر. In the first iteration, our dealer won't do anything and will just display their hand. After that, the game will end. In our second iteration, كل راوند يعني جيم، ماشي. In our second iteration, the dealer will play with typical dealer rules. If they have a score of 16 or less, or a soft 17, they will hit. This means we will need to implement scoring and will be able to determine which player has won the game. Okay, مش فاهمها بس خلينا نكمل. The winner is the player who has the highest score without going over 21. ماشي، cards 2 to 10 are worth their face value in points. Aces are worth 1 or 11 points, whichever is best without busting. And face cards, الولد والبنت والشايب are all worth 10 points. A soft 17 is a score of 17 in which 11 of the points come from an ace card. ماشي، if the player busts during their turn, the dealer automatically wins.
Blackjack occurs when a player has an ace with a face card or a 10. اوكي الايس عشان 11 والايه والفيس كارد او ال 10 ب 10 يبقى التوتال 21. In traditional blackjack there are special rules for this but for our simple game we won't be adding that. This exercise is ripe with bonus options. You can دي بونص كتيرة. طب خلينا نشوف هنلعب ازاي. طيب الموضوع ده طب انا عايز اعرف حاجة, التو بلايرز الموجودين هل بيبقى هو الديلر والهيومن. اوكي طب تمام, يبقى احنا التو بلايرز هو الديلر والهيومن, عشان كده الهيومن الورق بتاعه هيبقى كله باين. جميل جميل جميل. طيب خلينا نفكر هنمبلمنت ازاي. مبدئيا احنا عايزين داك اوف كاردز. جميل, وهتبقى شافلد اكيد مش متفنطه. خلينا نقول الكاردز بتاعنا هيبقى ايكوال داك دوت نيو داك دوت شافل. ادي الداك اوف كاردز بتاعتنا, هنسيف. هل هيلقط الداك؟ يلا خليك لزوز, ملقطهاش. هنجي نعمل كده ونقول له امبورت. جميل, يبقى كده جبنا ال كاردز. دي كانت اوبشن شافل صح. جميل, وهيبقى في عندنا لوب شغاله. وخلينا المفروض دي هيحصل فيها التيرنز, فاحنا هنبدا هنشوف كده من الاول تاني. Every player is dealt two cards. For simplicity our first version only support two players, the dealer والhuman. فاحنا عايزين يبقى عندنا ايه two players. فهنقول هنا players يساوي slice of player, ويبقى في عندنا هنا الديلر, يعني نقول له player AI, سميها AI على طول, أو الديلر سميها ديلر, و human. جميل, the dealing starts at the first player, فهنخلي ال human هو الأول. طيب ومين ال human دول؟ مين ال human ومين الديلر؟ خلينا بقى ندفاين أولا type اسمه player, ده هيبقى interface. وهنشوف الفانكشنز اللي انا هحطها فيه دلوقتي هتبقى عامله ازاي. وبعد كده في عندنا تايب اسمه human player the struct, و dealer player او AI player cn, وهي ساعتها هيبقى المفروض ده هيبقى human player جديد و dealer player جديد. ممكن نقول ان احنا عندنا في type player struct بيبقى عنده مثلا الهاند بتاعته عبارة عن array of cards a slice of cards, ويبقى كل واحد من دول بيimplement بيinherit. طيب دي فرصة ظريفة عشان نشوف ازاي نعرف نعمل inheritance في جو. مبدئيا مفيش حاجة اسمها inheritance في جو. اوكي في حاجة اسمها embedding. يعني embedding ان انا embed struct جوه ال struct تاني. يعني لو عايز human player ده يبقى عنده الهاند الموجوده في البلاير اللي فوق, كل عامله ان هاجي هنا اقول له بلاير, ونفس الموضوع في الديلر. جميل, وبالتالي الاتريبيوتس دي كلها هتتحط جوه هنا وبتكتب كده بس من غير اي تايبس جنبي. ساعتها ده بيبقى شبه الانهيرتنس شويه, ان هو كان الهيومن بلاير ده بينهرت من البلاير. ولو في اي فانكشنز ديفايند على البلاير برده بتبقى انهيرتد باي الستركس اللي محصول اللي محطوط اللي حاصل جواها الامباد بتاع البلاير ده. جميل, خليني اهايد التيرمينال دلوقتي عشان نفضي مساحه. جميل, يبقى لو عملنا سيف كده دول التو بلايرز بتاعتنا. ممكن اقول له deck dot card ومعترض ليه redeclared. اوكي ممكن ده نسميه small, ده human وديلر بلاير, بان احنا مش محتاجينهم يبقوا exported. جميل, طيب player interface هيبقى فيه عنده ايه يا ترى؟ طيب مبدئيا هنعمل له في عنده function اسمها deal.
ديل، وديل دي بتاخد كارد اللي هي داك دوت كارد، و هيبقى البلاير بتاعنا عنده فانكشن اسمها ديل، بتاخد سي داك دوت كارد، وكل اللي بتعمله انها بتقول له بي دوت هاند ايكوال append p.hand sc. جميل. وطالما ان احنا بديفاين ده على البلاير هيبقى ايه؟ انهرتد هنا وهنا. خدتوا بالكم ان انا دلوقتي لما جيت اعرف الفانكشن خليت الريسيفر بتاعها، يعني الفانكشن دي بتشتغل على بلاير، كنا زمان بنكتبها كده بنقول له الايه التايب واسمه، وقلنا ان الاسم ده بيبقى كانه this او self اللي هي بتريفير لايه؟ للبلاير نفسه او الاوبجكت اللي انا بنده عليه الفانكشن دي. المره دي انا عاملها كده، انا بقت بوينتر للبلاير. دي معناها ايه؟ معناها ان انا البي دي دلوقتي بقت ريد رايت اوبجكت، معناها ان انا اي حاجه غيرها فيها هترفلكت على الاوريجينال اوبجكت. زمان لما كنا بنعملها كده، يعني زي ما كنا عاملين السترينج فانكشن قبل كده، كانت دي معناها ان البي دي ريد اونلي اوبجكت. يعني ايه ريد اونلي اوبجكت؟ يعني مهما غيرت فيها مش هيافكت الاوريجينال. يعني من الاخر جوه لما تيجي تنده على الفانكشن دي بتبعت لها كوبي من البلاير، كوبي من الستراكت ده. جميل. فدي حاجه نخلي بالنا منها كويس جدا. لو انا عايز اغير حاجه في الاوبجكت اللي انا عايز عند عليها الفانكشن دي، محتاج ان انا ابعت لها ايه بوينتر بالمنظر ده، عشان هنا انا بغير في الهاند بتاعتها، انا بغير في الاتريبيوت ده. من الاخر لو جيت عملتها كده، جميل، وجيت عملت هاند جديده، الهاند الاصليه اللي جوه البلاير اوبجكت مش هتتغير. جميل. لان هو هيبقى مبعوت له كوبي من الهاند، مش الاوريجينال هاند بتاعت البلاير. تمام. فدي كده ديل. ديل دي اللي هي المفروض انه هديلها كارد. متهيألي ممكن يبقى في عندي حاجة تانية اسمها بلاي، وبلاي دي مثلا بترجع هو ممكن يبلاي حاجة من حاجتين، يا اما هيت او ستاند. يبقى ممكن ديفاين مثلا كونست كده، كونست نقول له حاجة شبه الانام، نقول له مثلا play hit، ده هيبقى iota play stand. جميل. هتجي نديلهم type، فدول يبقى مثلا حاجة اسمها type play type int، ودول يبقوا play equal. جميل. ومش شرط اصلا اديلها تايب ان هي باي ديفولت تبقى انت، بس كنت ناسي الايكوال. بس هنخليها عشان تبقى الدنيا اوضح شويه. يبقى انا المفروض بلاي دي بترجع لي ايه؟ بلاي تايب. فبلاي دي هي اللي هتديسايد اذا كنت انا هعمل ايه؟ ههيت او هستاند. كده بترجعه على اساسها. لو انا عملت هيت هنعمل ديل تاني، لو عملت ستاند هنروح للبلاير التاني. اوكي. جميل. ودي اللي هنغير الامبلمنتيشن بتاعتها ديبندنج على احنا هيومن بلاير ولا اي اي بلاير. جميل. عشان نقدر نكمل محتاجين برضو نعرف نحسب السكور بتاعت داك معينه معايا، فممكن ديفاين دي كفانكشن كفانكشن بره كده، نقول له فانك اسمها كالك سكور. كالك سكور دي بنديلها كاردز وترجع انت، وبتلوب على الكاردز، نعمل مثلا بار سكور انت ونرترن السكور ده. وممكن اكشلي اوريكم حاجه تانية، احنا في حاجه في جو اسمها نيمد ريتيرنز. يعني ممكن هاجي هنا اقول له الانت دي زي ما احنا هنا في الارجيومنتس كنت بديلها اسم زي كاردز، اقدر الانت هنا اقول له ان هو سكور. تمام. وساعتها مش هيبقى له لازم ان انا ايه وانا بالريتيرن اقول له ريتيرن ايه بالظبط، ولا ان انا اديفاين الفاريبل. مجرد ان انا عملت كده ده اكن ان انا عرفت فاريبل اسمه سكور، واقدر اعمل فيه اللي انا عايزه لما ريتيرن الفاليو بتاعته هي اللي هتبقى ريتيرن. جميل. بس دي مش طريقه محبذه قوي عشان نكتب بيها الكود، هي ظريفه كدوكيومنتيشن. انا اقدر لو قريت الديفينيشن بتاع الفانكشن افهم ان الكالك سكور دي بتاخد كارز وبترجع سكور نوع انت، بس بتبقى بتلخبط لو انا عندي بقى كذا ريتيرن، ولما اجي ريتيرن هنا هتلخبط في ترتيبهم. جميل. فبيقول يعني الناس يعني اللي بتكتب جو اتفقت ان هو لما يبقى عندنا حاجه زي كده لو عايزين نستخدمها عشان دوكيومنتيشن، ده مش هيخلينا
نبطل نكتبها في الريتيرن، يعني برضه في الريتيرن نكتب ايه؟ ريتيرن سكور. جميل. خليني اسيب دي كاكزامبل كده، بس انا ما بحبذهاش قوي ليها، يعني ليها اوقات طبعا بتبقى لازم تتعمل بالطريقه دي، بس في الكيس بتاعتنا دي مش لازم يعني. جميل جميل. طيب كالك سكور دي هتشتغل ازاي؟ هتلوب على الكوردز الموجوده عندي وتبدأ تشوف. هنسويتش على الكار دوت ايه دوت سوت كيس ان هو وقال هنا وقت اللي هو بين 2 و9 ولا 10، كانت فين مكتوبة دي؟ الاتنين لعشرة بيبقى نفس الفاليو بتاعته، ولو حاجة من الصور لو ايس هتبقى 1 أو 11. whichever is best without busting، فدي هنحتاج نفكر فيها. طيب هو ممكن يبقى عنده كذا ايس طبعا، صح؟ طب خلينا نجنور الايس دلوقتي ونبدأ نشوف. طب احنا مبدئيا محتاجين نسورت مثلا الكاردز، بشرط ان احنا نحط الايسس في الاخر. تعالى نشوف الايسس، ممكن نعمل فاريبل هنا اسمه ايسس نعد فيه في عندنا كام كام ايس، وخلينا نفكر. يبقى هنا اهوت ممكن مش لازم سويتش، او اكشلي اوريكم نوع تاني من السويتشز. ممكن سويتش دي اصلا يبقى ايه ملهاش حاجه هنا اهوت، ودي معناها لكننا بنقول سويتش على ترو، ويبقى كل الكيسز بتاعتنا لازم حاجات ترجع بوليان. فممكن نقول له لو ال سي دي between، انا بحب اكتب ال between كده، between deck.value 2 و deck.value 10، ساعتها هنقول له score plus equal a deck.card اللي هي السي دي، اكشن مش سي بقى، c.value. وممكن اوريكم حاجه ثانيه، احنا ممكن في السويتش زي ما كنا ممكن نعمل في الاف، لما نقول له if error اقول له switch ان ال v equal c.value، وبعد كده سيمي كولون هنا ممكن اقول له ترو او اسيبها فاضيا، هي ديفولت ترو، وساعتها هاجي اقول له هنا ايه سكور بلس ايكوال في، وساعتها في دي هتبقى ايه دي هتبقى فيها مشكله. ايه المشكله هنا؟ دك. جميل. فهنا انا بكمبير ساعتها كومبير الفي مش السي، تمام. وهنا مش هينفع ازود نوعها فاليو، محتاج احولها لانت عشان ارفع من الانكريمنت هنا، فساعتها ممكن اصلا نقول له ايه، افتكر ممكن اقول له انت هنا على طول، وساعتها كومبارزن هيشتغل ولا هيقلش؟ لا هيقلش بالظبط. يبقى احنا ممكن نقول له سكور بلس ايكوال انت في، اوكي. او ممكن طريقه اظرف ثانيه نقول له هنا الانت وايه يبقى ده السي دوت فاليو، وده مش ساعتها مش هيبقى فيها، هيبقى اس مثلا، هيخسر سكور مثلا، تمام. طيب نقول له نفس الكيس دي، ناخدها كوبي تاني ونقول له لو هي between value jack او value king هنقول له plus equal 10، و ريكو حاجة كمان ممكن نقول له case deck dot value ace لو c dot value equal equal ace، هنعمل ايه؟ هنقول له aces plus plus، وبعد كده keyword هنا لو خدتوا بالكم اشتغلتوا بسويتشز في languages تانية عادة بيبقى بعد كل case في آخر كل case في break. فجو هنا مختلفة، هي باي ديفولت بتبريك. لو عايزين ان احنا الكيسز تبدأ تسيح على بعض بنستخدم حاجة اسمها ايه؟ فول ثرو. فكده معناها ان انا لو الفاليو بتاعي ده ايس انا هزود الايسز، وبعد كده هفول ثرو، معناها ان ادخل هنا ايه انكريمنت السكور ب 10. طبعا ممكن نغير دي بطريقه ثانيه، ممكن بمنتهى البساطه نقول له مثلا سويتش سي دوت فاليو، ونبدا نقول له مثلا كيس داك دوت فاليو 2 كوما داك دوت فاليو 3 كوما اند سو اون، بس هتبقى طويله شويه
فانا حبيت بس اوريكم هنا حتة ان احنا ممكن نستخدم السويتش اكنها شكل انضف للاف والالس. جميل، يعني احنا ممكن نريبليس الكلام ده اصلا باف وبعد كده else if بعد كده else، بس حاسس ان السويتش هيبقى شكلها اظرف هنا. جميل، يبقى احنا كده حسبنا السكور من الكاردز كلها ما عدا الايسز، او اكشلي احنا اكشلي مش عايزين الايس نكريمنته ب 10 دلوقتي، فاحنا ايه بوك الفول ثرو دي مش محتاجينها، احنا بس عايزين نكريمنت الايسز، لان احنا بعد كده حسب السكور اللي عندي هديسايد الايسز دي هستخدمها ازاي. جميل، طيب تعالوا نبدا نشوف. مبدئيا اف لو السكور ده اكبر من او ايكوال، خلونا نفكر فيها كده، امتى هنحسب الايسز ب ب 1 وامتى نحسبهم ب 11 بوينتس؟ اوكي، يعني ممكن نقول ان هي كده كده هتزود واحد، سكور بلس بلس مثلا، ويا اما بقى بنحسبهم بزيروز يا اما بعشرات، يعني اللي هو الفرق اللي فاضل هنا. طيب دي ممكن تسهل الحسبه شويه، فهنقول له لو انا السكور بتاعي، لو السكور بتاعي كام مثلا، واحنا ممكن ياخد له كام ايس، هنلعب بكام كوتشينه اصلا؟ هل هي كوتشينه واحده ولا كوتشينه كامله ولا كان كوتشينه كامله؟ صح، اه كوتشينه كامله، ما جابش تيرت حاجه تانية غير هنا غير كده. اوكي، خلينا هنا بس نبرنت السكور الاول، برنت لان سكور بيفور ايسز. سكور وبعد كده نقول له number of aces aces. طيب خليها كده دلوقتي، وبعد كده ايه نحط مثلا هنا ايه to do decide how to calculate the aces 0 or 10. ماشي، اوكي. طيب احنا اللعبه بتاعتنا هتبقى ماشيه ازاي؟ مبدئيا ممكن نزود فانكشن تانية هنا اسمها string، ان احنا نعرف نبرنت البلاير ده، بس ممكن اكشلي حاجه تانية since string دي already موجود عندنا من انترفيس اللي هو اف ام تي سترينجر، فممكن نيجي نقول له هنا ايه اف ام تي دوت سترينجر، وكده احنا بنعمل امبيد الانترفيس جوه التاني اكن باكستند الانترفيس اللي عندي ده. جميل، وده معناه ان انا لازم كل بلاير يعرف البرنت نفسه، فانا ممكن اديفولت ان انا البلاير سترينج string هيبقى var string وريتيرن ال str ده، في كل مرة بقول له for card في p.hand تعال نكمل في p.hand range، نقول له string plus equal fmt dot s print f a. percent v والكارت. جميل، p small. تمام، فكده ايه هنprint ال hands بتاعتنا، هنبرنت الكاردز الموجوده في الهاند بتاعتنا. اوكي، انا عايز بس اقرا الدنيا هنا تاني. طيب for simply our first version will only support two players, the dealer and the human player. The dealing starts at the first player and continues around the table until the dealer is dealt. يعني هو كمان بيتوزع عليه ورق، يعني مره للبلاير ومره للورق.
and then repeat starting angle with the first player until all players have two cards. جميل. يبقى بيوزع بيلف بالتناوب كده على البلايرز لحد ما يبقى كل واحد عنده ايه تو كاردز. طب تعالى نكتبها دي. يبقى احنا في الفور لوب بتاعتنا هنقول له فور لكل بلاير في رينج البلايرز هنقول له p.dealCard والكارد هنجيبه منين؟ من الكاردز بتاعتنا هناخد واحدة من على الوش ازاي؟ فان احنا نقول له سي وكاردز equal cards of 0 for C card و cards من واحد للآخر. جميل؟ blackjack.card. طيب ايه الهيروغليف اللي انا كتبته ده؟ تعالوا اوريك على ويب سايت جميل اسمه جولانج سلايس تريكس. ده في حبة طرق ظريفة عشان نعرف نلعب بيها في السلايس في جو. زي مثلا ازاي نكوبي سلايس لوحه ثانيه، ازاي نابند كذا حاجه، دي كنا اوريدي عملناها امبارح. ازاي نكت يعني نشيل element معين في النص، ازاي نديليت element، ديليت من غير ما نريزرف الاوردر، كل الكلام ده اهوت. وفي واحده الحركه اللي انا عملتها دي اسمها ان احنا نشيفت. نشيفت يعني ايه؟ يعني ناخد اول element او نبوب من الاخر. جميل؟ فنلاقي انها معموله ايه بالمنظر ده. بوب اكشن بياخد من الاخر، شيفت بياخد من الاول. فين الشيفت هنا؟ متاكد كان في شيفت في مكان ما هنا. ايه بوب فرونت بالظبط. ان انا عايز اخد element من الاول، فاللي بيحصل ايه؟ ان انا بقول element ده هيبقى اسمه اكس، في الكيس بتاعتنا اسمه سي، كده هنا بحط اسم السلايس. وفاكرين موضوع الاساينمنت ده ان كل واحد بيبقى اساين قدام الحاجه اللي قصاده، فكده اكس هيتحط فيها a of 0. يعني انا كده هاخد اول كارد من على الوش واحطه في سي، وبعد كده الاري هتبقى تساوي نفسها تاني بس ستارتنج من اندكس 1. يعني انا هسكيب اول واحده هبدا من تاني واحده لحد نقطتين في بعض ولا حاجه. دي اكني بقول له لان اوف كاردز معناها لحد الاخر، بس ممكن نشيلها هي مفهومه امبليسيتلي. فدي معناها ان انا هاخد اول كارد احطه في سي، ومن تاني كارد لحد الاخر هحطه في كارد تاني. كده هابديت الكاردز بتاعتي السلايس اوف كاردز واخليها تساوي الكاردز ناقص اول واحد. وبعد كده هدي البلاير ده الكارت ده. جميل؟ فدي هتتعمل كام مرة؟ for i equal 1 i less than or equal 2 i plus plus. هنعدي على كل بلاير وهدي له كارت. جميل؟ يبقى هنا نقول له ايه؟ اول بوينت خالص كانت اللي هي ايه؟ every player is dealt two cards. انا هما ال two cards هما، وبعد على player باخد كارت وادهول. حلو. الستيب التانية player's turn. now limited version of blackjack the player will have two options hit or stand. فالمفروض ان احنا هنعدي if a player chooses to hit they are dealt a new card and will then be allowed to choose between hit and stand options again. if a player chooses to stand their hand the turn ends and the next player is up. لو هيبقى مين ال الديلر. فدي معناها ان احنا هنعدي على البلايرز. خلونا نعدي بقى بفور لوب عاديا. نقول له فور اي كل زيرو اي هقول لكم ليه حالا less than len of players هاي مش هن بلس بلس بقى، وهنقول له ان البلاير عندي هيساوي players of i، وبعد كده نقول له switch على player dot play. لو رجع لي play type hit هنعمل حاجة، او يقول لي stand هنعمل حاجة تانية. طيب فاكرين play دي كانت بترجع لنا ايه؟ play type، و play type ده كانوا معرفينه فوق على ان هو ايه؟
يا اما هيت يا اما ستاند. فهو بيقول دلوقتي هناخد دي كده كوبي ونكتبها هنا ككومنت. هيت اور ستاند، if a player chooses to hit ايه اللي هيحصل؟ they are dealt a new card، معناه ان هنعمل نفس الحركه دي تاني. ممكن اكشن دي ناخدها بقى نقول له ايه كده، نقول له ديل دي عباره عن فانكشن ودي ان لاين فانكشن بتاخد هنا ايه بلاير وبتعمل الحركه دي. فكده هنيجي هنا نقول له ديل للبلاير ده. جميل، ودول قلبتهم بوينتر زي ما انتم شايفين كده عشان ايه؟ عشان لما تيجي الديل دي تغير تعرف دي تستقبلها كبوينتر يعني. جميل، ما يبقاش كوبي منها. وده هيخلينا محتاجين تحت كده نغير حاجة ان احنا ايه دي كمان تبقى بوينتر، لان عشان نعرف نماتش الانترفيس لازم يبقى كله implemented على نفس الحاجة، لو كله بوينترز يا اما كله من غير بوينترز. تمام، المشكلة مشكلة cannot use p as type in argument كذا، ليه يا ترى؟ دي بياخد player عادي على طول كده. جميل، طب وانا شلت دي يحصل ايه؟ خليها كده احتياطي. جميل، يبقى دي ديل. يبقى احنا المفروض لما يجي هنا حد يقول هيت والله يا محمد ياسر مش شايف المذاكرة حاجة مسلية الصراحة، بس لو الموضوع انترستنج بالنسبة لك دي حاجة تبسطني يعني. يا باشا ذاكر ولو عايز مساعدة قول لي يعني. طيب تاني، يبقى احنا لو حصل هيت if a player chooses to hit they are dealt a new card، فمعناه ان احنا نيجي نعمل ديل كده اهوت للبلاير ده اللي عليه الدور. و السبب ان انا عملتها باي هنا اهوت ان انا عايز اكسس البلاير شخصيا، لان الرينج اكشن اللي بتعمله انها بتديني هنا كوبي من البلاير، عشان كده عملتها بفور لوب باي. جميل، موضوع البوينتر ده بيلخبط شويه بس مع الوقت هتبداوا تتعودوا عليها، هتعرفوا امتى هنحتاج بوينتر وامتى مش هنحتاج. ويعني عشان نخلي الدنيا اسهل ممكن نشتغل ببوينتر على طول فور ناو لحد ما نفهم الفرق بينهم ايه بالظبط. فكده they are dealt a new card and will then be allowed to choose between hit and stand again، معناها ان هو ايه هيرجع عليه الدور تاني ان هو يلعب. يبقى انا ممكن نيجي نقول له هنا كده ديل بي وخلاص. انما لو اختاروا stand their turn ends and next player is up، يبقى لو عمل stand ساعتها نقول له ايه اي بلس بلس، يبقى هنرجع في اللوب بتاعتنا هيجي البلاير التاني اللي بعده اللي عليه الدور وايه هو اللي هيبقى بيلعب دلوقتي. جميل، لكن لو عملنا ديل بس كده من غير اي بلس بلس معناه ان هندخل هنا اهوت هيلف تاني في اللوب الاي زي ما هي هيجيب نفس البلاير، يبقى هيخلي البلاير عايز يلعب تاني. جميل، طيب خلونا بقى نمبلمنت بلاي. انا مبدئيا مش عارف ليه هو مش معترض هنا اصلا على ان احنا مستخدمين دول كبلايرز، دي حاجه غريبه. المفروض هيومن بلاير ده اصلا مش بيمبلمنت بلاي دي. حاجة بايظة ولا ايه؟ تيجي الرن كده ونشوف هيحصل ايه دلوقتي. جو رن مين دوت جو. احنا فين؟ سي دي 10. بالظبط، في عندي مشاكل. ايه اللي حصل بقى؟ في null pointer exception موجود في line 27. ايه line 27 ده؟ p dot deal.
عنديش اي فكرة المشكلة. 34 فكرة، محتاجين نعمل نفس الحركة دي هنا كده. المفروض لأ يعني، طيب نبدأ ندبك، هنقول له في print لين هنا مين ال P دي. هي مشكلة في بي دوت ديل، كان فعلا مش فاهم حاجة. ايه المشكلة؟ انا في عندي دلوقتي null pointer exception، يعني بقى memory address و null pointer dereference. ليه يا ترى بقى؟ طيب ديل ايه مشكلتها؟ تعال نخلي البرنت دي موجودة في ديل، نشوف اللي بيحصل. line 35 هو بيند على 28، 35 ديل على 28 ديل. طب هل المشكلة في السي مثلا؟ بس ما ينفعش السي ده بنيل اصلا. خلينا نعمل كده ايه، كارد والبرنت اللي فوق دي بلاير، نحاول نشوف اللي بيبقى برنتد. فهو بلاير كارد اهو مظبوط، هاد اللعيبة مع كيس بلاير بقى عنده مشكلة وهو بيحاول يبرنت البلاير. السترينج بتاعته مالها؟ بيدوت هاند كده مثلا، فوت دي لا متعملش مشكلة يعني. بالظبط بانيك في السترينج ميثود وانت تعمل invalid memory address or nil pointer dereference. طب ايه، نحاول نبرنت الكارد هنا مثلا، او مرة تنح كده. نشيل الكومنت دي خلاص، نقول له وانا بديل وانا ببرنت الستينج حط الكارت. ما جاش فيها اصلا، حد واخد باله من حاجة؟ طيب هو
هو معترض في هيومن بلاير هي ضد ديل. المفروض ان احنا بننهارت دي. يبقى السترينج دي ما فيهاش مشكلة. المفروض السطر ده هو اللي فيه مشكلة. طب يعني لو عملت كومنت هنا كده الدنيا تشتغل عادي؟ لا برضه. وهي مش لاقي حاجة اسمها ديل مثلا، المفروض تبقى ديفايند، المفروض اعملها هنا واعمل له امبيد. المفروض هنا نمبد الستراكت مش الانترفيس. بالظبط كده، دي مشكلة ان احنا كنا مسمينه بي كابيتال وبي سمول. غلطة مطبعية كده. نسيف، نجرب تاني. ايوه كده طلعت ايرور. بالظبط كده، ده الايرور اللي انا كنت بدور عليه، ان هو هنا اصلا بيقول ان ما ينفعش نستخدم الايه البوينتر ده، لان احنا المفروض زي ما كنت قلت لكم السترينج فانكشن تبقى برضو بوينتر. جميل، وهنا هيعترض عشان يجي يقول لي ان انا ناقص لي ايه ميثود بلاي. بالظبط كده، يبقى دي ممكن نرجعها، مش لازم بوينتر تاني، بس محتاجين ندفاين ميثود بلاي على البلايرز بتوعنا دول. اوكي كده الدنيا وضحت. احنا لما كنا عاملين حاطين البلاير هنا، فاحنا قايلين ان هو المفروض انه هي امبلمنت الانترفيس اللي اسمه بلاير ببي كابيتال، بس احنا لسه ما عرفناش الميثود بتاعته، عشان كده كان بيطلع للبوينتر يعني. بصراحه اول مره يخبط فيا الموضوع ده. طيب يبقى هنا هندفاين كده، نقول له ايه بلاي. بلاي دي بتاخد هيومن بلاير وبلاي، وبترجع بلاي تايب and return for now play hit مثلا. ونفس الموضوع عايزين نعرفه على يعني لو جيت عملت سيف دلوقتي المفروض هنطلع فوق هيقول لنا اليومن بقى تمام، بس اديله لا عشان لسه محتاجين نعرف عليه بلاير. نعرف دي كده تاني، نقول له ديلر بلاير ونخليه بيرجع بلاي هيت برضه for now. المفروض الكود بتاعنا يبقى بيكومبايل. لو جربنا الران تاني دخل في اللوب بتاعتنا وكده زي الفل لحد ما الكوتشينه خلصت. الايرور ده معناه ان الكوتشينه بتاعتنا خلصت. اوكي طيب، عشان موضوع الكوتشينه اللي خلصت دي ممكن بعدين هنشيل البلاير دي من هنا. ممكن نقول له ايه اف if len of cards equal equal zero، معناها ان الكاردز بتاعتنا خلصت. خلينا دلوقتي متهيألي مش هنوصل لحد الاخر يعني قبل ما اي حد يوصل للسكور بتاعه. طيب انا في حاجه بس كنت عامل لها كومنت انا عايزين نرجعها تاني، موضوع الابند. خلينا نبدا نشوف اللي هيحصل. كان في عندي برنتات تانية اعملها وتوتوتوتوتو في سبرنتات تانية. طيب خلينا نعمل حاجة صغيرة بقى. هنا في البلاي بتاعت البلاير الهيومن بلاير المفروض دي انا اللي اختار هعمل ايه، فممكن نخليها مثلا ان انا بدخل انبوت في التيرمينال، يعني اذا كنت هعمل بلاي او هعمل ستاند. فده ممكن اقول له كده مثلا ان انا ايه بي او مش بي بقى اللي هو الانبوت var input، وده بيبقى عباره عن ممكن نقول له fmt dot scan line على طول. فانبوت fmt dot scan ln، فاكرين اللي كنا استخدمناها قبل كده دي بتسكان بتسكان line. المفروض نعملها كده، دي معناها بتاخد كلام اللي بكتبه في التيرمينال لحد ما ادوس انتر.
هنقول اف ايرور في مشكله هنا ونديله at input error not equal nil هن panic. Actually ممكن نخلي play type دي بترجع error وساعتها هن return هنا 0 والايرور. وبعد كده نقول له switch على strings dot to lower لان هقول له hit او stand فيدخل h او s فانا عايز لو كتب capital او small اتعامل عادي. Actually ممكن هنا نقول له fmt dot print hit or stand. جميل. نعملها جوه لوب عشان لو في مشكلة نفضل نكرر على طول. فهنا هن switch على اللور بتاع الانبوت اللي داخلي of 0 1. actually لو الانبوت if input equal empty string ساعتها اصلا ممكن نقول له الانبوت الاول equal strings dot trim space عشان لو ده spaces او حاجة نشيلها input. وبعد كده لو empty string هنقول له ايه continue معناها ان ايه الانبوت ده غلط فهيدخل continue هلف في الفول في الفول لوب تاني هيقول له ايه هيبرنت hit or stand. غير كده ممكن اصلا بالمرة هنا نقول له ايه to lower. جميل. وهنا نقول له input of 1 case h return play hit. actually المفروض يبقى اسمه play type hit case s return play type stand. غير كده هيدخل في اللوب تاني ونسيف. جميل. ودول خلينا نعرفهم فوق كده في السريع ان هو play hit اسمه play type hit play stand play type stand. ما طارت فين تاني return down ال. تمام. في مشكلة فين تاني هنا human player عايزين نغير بقى الانترفيس بتاعنا ان هو يبقى play دي بترجع لي play type where. اوكي. وساعتها هتبقى بتاعت الديلر بترجع play hit ونل. جميل. في error فاضل الاخير ان احنا هنا المفروض نقول له بقى ايه input و error equal كذا p dot play if error not equal nil هنقول له بقى ايه log dot fatal error. غير كده هن switch على ال input. تمام تمام. كانت طويله دي. طيب يبقى البلايرز تيرن هيحصل دلوقتي ان انا هعدي على البلاير زي ما اتفقنا هاخد اول بلاير اللي عليه الدور هحاول اخليه يلعب لو في مشكله هبرنتها. غير كده هشوف لو قال لي هيت هعمل له ديل تاني وارجع اخليه يلعب تاني لو قال لي ستاند هعمل اي بلس بلس معناها ان ايه هروح للبلاير اللي بعده. اوكي. وفي حاجه غير اي بلس بلس دي عايزين نعملها برضه ان هو ايه لو وصل لي لو لسه او لو وصل لاخر بلاير اللي هي لو الاي دي في الاي بقت ايكوال لان اوف بلايرز يبقى ايه الاي ايكوال 0 شرط ان هو لو وصل 2 يرجع لاول بلاير تاني. جميل. عارف ان ليها طريقه ممكن تعمل في سطر واحد اي جاس كانت بالمودولس ممكن نبقى ايه مش فارقه
دي اوضح يعني على طول. جميل. كالكليت سكور خلينا نعملها لكل واحد فيهم كده اهو. يبقى في كل مرة بعد ما يبلاي هن ايه هن calculate the score. يبقى fmt dot print f score percent d backslash n وكده. جميل. طيب عايزين نكتب مين البلاير اللي عليه الدور برضو. فخلينا نبرنتها هنا. ان احنا نقول له اف بي ازاي اشوف نوعها ايه. ان انا بقول له دوت كده هيومن بلاير. دي كده انا اكني بتست الانترفيس ده اللي موجود جواه. فهقول له if الكلام ده بيرجع لي اوكي. هي بترجع لي حاجتين، يا اما بترجع لي underscore دي بيبقى variable في الحاجه اللي جوه البوينتر اللي هي human player ده، او لو ما عرفش يعمل لها type cast بالمنظر ده بيبانيك. لو مش عايزه بانيك ممكن اديله variable تاني هنا، والفاريبل ده فاكرين زي الماب كده لما كنا بنحاول نكستراكت منها حاجه. فالفاليو تاني اللي هو اوكي ده بيبقى true او false. فانا هنا ده لو true هقول له fmt.print turn println players turn else a dealer's turn. خدتوا بالكم من حاجة؟ انا عايز اشوف انها pointer مش انت. الالس حاجة دي ممكن ناس تستخفها كتير جدا، بس في جو لازم الالس تتحط بعد كيلر بيس وبعدها كيلر بيس بعدها كده. وما ينفعش ندوس انتر ونعمل كده. لو عملنا كده عملنا سيف، جو هيعترض هيقول لي انا مش عارف الالس دي بتاعت مين. جميل. انا عارف ان دي حاجة سخيفة بس محتاجين نتعود عليها. لو عندنا الالس اف برضه بتتعمل ايه جنبها كده. اوكي يبقى احنا كده هنبرنت هو مين اللي عليه الدور، وبعد كده هنبرنت السكور بتاع الايه بتاع البلاير اللي عليه الدور. وبعد كده هنا هنبرنت هو عمل هيت ولا هيت ولا. طب احنا عايزين نجيب الهاند بتاعته دلوقتي. نجيبها ازاي ممكن ده كده نقول له نبارسه كايه كبلاير. let's hope ان دي مش هتنفع طبعا صح. طيب calculate score عايزين نجيب الهاند بتاعته. ممكن دي ندفاين function تانية بقى على الانترفيس. نقول له هاند بترجع لي الكارد كده يتم موجودة هنا func player hand card with return p dot hand. هنا deck dot card. وهنا هنقول له handy كابيتال. تمام. خلينا نجرب نشوف ايه اللي وصلنا لحد دلوقتي. دوس انتر. بلايرز تيرن هيت ولا ستاند. لو دوست انتر هيقول لي ايه انكسبكتد نيو لاين وهي بريك. يبقى ما ينفعش دوس انتر على طول. طب بدل سكان لاين مثلا يبقى نقول له سكان بس. ونشوف الفرق ايه. اوكي
برضه ستانتر مش هيحصل حاجة. خلينا نعمل بقى سكان اف، نقول له ان يبقى عندنا هنا ايه string backslash n. انا بكره سكان دي الصراحة، بس يعني دي انجز واحدة. فدوسنا كده دوست انتر، نفس المشكلة اكسبكت نيو لاين. يبقى خلينا سكان لان وخلاص، ونجرب تاني. نقول له مثلا ايه اف، هيقول لي لا جرب تاني. هقول له هيت، فيقول لي سكور بيفور ايسز 7، نمبر اوف ايسز 1، والسكور 7. بعد كده بلايرز تاني كده عشان قلت له هيت. خلونا برضو نبرنت الايه الهاند بتاعت البلاير. برنتها ازاي؟ اكشلي ممكن بقى التو سترينج ميثود اللي كنا عاملينها هنا نعملها على البلاير. هنخليها عشان كنت عايزها عشان الهاند بتاعت الديلر تبقى ما بيبرنتش الورق كله، يعني برنت واحدة منهم بس، لو بيبقى فيه ورقتين. بس انا عايز اكمل دلوقتي اصلا اشوف هو دلوقتي لما الديلر بيجي على الدور، يعني لو قلت له ستاند والديلر جه على الدور هيحصل ايه؟ انا فعلا مش عارف ايه اللي هيحصل. خلونا نمبلمنت اي اي سريع كده. نقول له اف السكور كالك سكور بتاع البي دوت هاند، لو السكور اقل من or equal 21 minus 10، يعني من equal 11، هنقول له ايه return hit. غير كده هنقول له return stand، عشان لو اقل من equal 11 معناها ممكن يجي له الورقة الجاية مثلا ب10، فساعتها ايه ساعتها ممكن اعمل بلاك جاك يعني، فيبقى ايه hit. جميل، هو اي غبي شوية بس خليه دلوقتي كده عشان نعرف نمشي الدنيا. فخلينا نعمل ايه، خلينا بقى في اللوب بتاعتنا واحنا بنبلاي. فهو بيبقى ده البلاير تيرن، احنا كنا مدخلين البلاير تيرن والديلر تيرن الاثنين مع بعض. اوكي، فالبلاير تيرن ده خلاص الديلر ان ذا فيرست ايتريشن او الديلر وونت دو اني ثينج، يعني في اول مره مش هيعمل اي حاجه في اول ايتريشن. And will just display their hand. After that, the game will end. In our second iteration, the dealer will play with typical dealer rules. If they have a score of 16 or less, atom هو 16 or less. يعني فين هنا؟ لو score is less than or equal 16, or a soft 17. نسيبنا من soft 17 دلوقتي. They will hit. This means we will need to implement scoring and we'll be able to determine which player has won the game. Okay. أنا بدأت أتوه شوية. المفروض أبقى عارف اللعبة عاملة إزاي الأول. يبقى إحنا هنا عملنا الاتنين مع بعض، عملنا احنا في اول ايتريشن نخلي دي كده نقول له مثلا جيم ايكوال اول جيم، جيم على طول نقول له جيم بلس بلس. يبقى دي جيم هتبقى شغالة على طول عشان نعرف احنا في انهي ايتريشن. وفي كل جيم كل بلاير هيجي له دور، فكده ال i++ دي ممكن نشيل منها دي. هي لو عدينا لو كل بلاير هيلعب مرتين. جميل، يبقى احنا لو الديلر ستيرن، لو
لسه في أول iteration. هنعمل ايه؟ print ال cards بتاعته. face down and is invisible to players, all player cards are visible. طب انا هprint وخلاص ماشي. يبقى دي كده هنقول له ايه؟ continue. لو هو لسه أول iteration dealer مش هيعمل حاجة. يبقى انا في الحالتين هنا هنprint ال ايه؟ ال hands. بتاعت البلاير اللي عليه الدور. هاني برينت بتاعت الاثنين الاول. ممكن نعمل دي كده على طول بقى عشان مش فارق معانا ال مين. تعالى ناخد نفس الاف والالس ونقول له ايه في اس زيادة. اكتشفت ان انا مش احسن حاجة ان انا اشرح وانا بفكر، بس اي هوب يعني الناس اللي بتتفرج لو كان في حد بيتفرج يكون متابع معايا يعني. فهنا print الديلر وبعد كده fmt.println الايه البلاير، والبلاير دي هتنده على اللي هي دوت سترينج اللي هي print الكاردز اللي في ايد البلاير ده. جميل. اكشن ممكن نقول له print الهاند على طول ونفكس لايه للstringer interface دي، معناها ان مش محتاجين الstring. جميل. خلينا نشوف ايه اللي هيحصل دلوقتي. انتر. كل واحد مع ايه؟ مع ورقتين. اوكي البلاير مع ايس. تعالوا نبرنت السكور كمان. برنت فين؟ برنت هنا اف الهاند كوما سكور بيرسن دي باك سلاش ان كالك سكور بي دوت هاند. كنترول سي. عايزين نشيل بقى البرنتات اللي جوه السكور. For now ممكن نخلي الايسز ايه بتاعنا خلاص. خلينا نعمل كده بس equal to او 11 مش فارقة. يبقى بلس بلس بتاعتنا ونحط دي ايه to do remove this. بس انا عاجبني اللي معمول لحد دلوقتي يعني. تمام. يبقى كده مطلع السكور بتاع 1.17 اللي هو 11 و6 والتاني 1.13. طيب البلاير دلوقتي معاه 17 نقطة، تفتكروا نهيت ولا نستاند؟ لو دوسنا ستاند هيحصل ايه؟ لسه ما عملناش امبلمنت ان احنا ازاي نديسايد الوينر. فخلينا هيت ونشوف هيحصل ايه. هيت بقى السكور 17. اوكي في حاجة غلط. بيتهيألي لو انا عملت هيت هنا اكمل على الايتريشن اللي بعدها على طول وخلاص. يعني هنفكس لدي هعمل هيت هيعمل ديل وهقول له مثلا ايه الايتريشن اللي بعدها على طول
ازاي؟ هنكمل اللوب اللي بره دي. طيب ازاي اقول له continue اللوب اللي بره؟ في حاجة اسمها labels ممكن اعرفها على اللوبس في جو، دي متهيألي موجودة في جافا كمان وفي معظم ال languages، ان انا ممكن اقول له هنا ايه game. اوكي لو دوس سيف اللي حطها لي كده، وممكن تحت هنا اقول له ايه continue game. تعال نشوف دي كانت هتعمل ايه. طلع بلاير اهوت، كل واحد ان شاء الله نفس الارقام، واضح ان الشافل ايه ما بتشافلش خالص. بلايرز تيرن، هيت اور ستاند، هقول له مثلا هيت، فحط لي كارت تاني اللي هو الاتنين، بقى عندي 19. هيت اور ستاند، هقول له مثلا هيت، بقى 29، المفروض انا كده ايه خسرت. يبقى تعال امبلمنت حتة الوينر. يبقى احنا عملنا 2 و3 هنا مع بعض، وتعالوا نعمل بقى ديتيرمينينج ذا وينر. هنعملها فين؟ المفروض هنا في اول، بعد ما نجيب السكور نشوف هنا الوينر مين. اوكي فاحنا بعد ما عملنا برنت المفروض هنعمل اللوب بتاعتنا تاني هنا، ونبدأ نشوفها على واحد واحد. نقول له s equal calc score بتاع ال p ده dot hand. if s d equal 21 معناه ان هو كسب، هنقول له ايه ممكن نسأل حاجة بدل check دي، ان احنا نزود في الانترفيس بتاعنا name، function اسمها name. جميل، بترجع string، وساعتها هيبقى هنا هنقول له func human player. لو انا صحيح، لو انا مش هستخدم ال variable ده معايا وانا بكتب ال function ممكن ما اعرفوش، بكتب بس human player بس، فانا اقول له name string return player، since عندنا player واحد بس، عندنا اكتر من واحد ممكن ساعتها نبدا نستور variable او حاجة. وفي ال dealer نعرفه نقول له dealer، دي متهيألي هتبقى اظرف. فاحنا تعالى نضف الكود بقى شوية. احنا هنقول له percent s، نقول له p dot name، ننزل دي في سطر تاني. جميل، هنا بقى هنقول له لو في 21 fmt dot print f ايه ده 1، backslash n، نقول له هنا p dot name. غير كده نقول له، وهنا نقول له بقى ايه break game، هنا خلاص كده الجيم خلصت، هنبريك اللوب شبه continue game كده، بس هنا بنبريك اللوب. غير كده if s equal greater than قصدي 21، معناها ان الشخص ده qualified disqualified. هنا نقول له كذا disqualified. جميل، بس وبعد كده هنشوف if len of
players. طب disqualified هنعملها ازاي بقى؟ ممكن دي نقلبها كده بقى، نقول له ايه for i equal 0 i less than n of players i plus plus و p equal players of i. فنشوف لو السكور اكبر من 21 يبقى البلاير التاني، فنقول له other player هيبقى equal call players of i plus 1 modulus ln of players اللي هي 2. فكده هنعمل i plus 1 هتبقى مثلا 1، 1 من 2 هتبقى 1 يبقى هيجيبها عادي، لو بقت 2 هتبقى 0 ونقول له هنا 1 other player برضه هنبريك الجيم. غير كده يبقى احنا دي عاملينها الاثنين بس، يبقى يعني ممكن نقول له ايه to do fix for handling more than two players. غير كده مش هيبقى في عندنا winner. جميل، تعال نجرب تاني نفس السكور برضو اهيت. مش عارف ليه الشافل ما بتشافلش صح، فوت كل مرة. طب احنا لو شلنا الشافل اصلا هيحصل ايه؟ احنا فين الداك بتاعتنا؟ هنشيل دي كده ونجرب تاني بالظبط كده. ياخد الورق مترتب ودي مش احنا، مش احنا عايزينها. يبقى الشفل دي محتاجة تبقى تشتغل ازاي؟ يمكن نستخدم الراند شفل. الراند شفل راند اكشلي هي سودو راندم، معناها هتطلع لنا حاجات مش مترتبة شفل، بس هي كل مرة هتطلع نفس عدم الترتيب ده. تجينا اكشن نقول له راند دوت سيد، وسيد دي هي اللي بتبدا تقول له ابدا الراندمايزر بتاعك من نقطه مختلفه، معناها المره الجايه هترندم بطريقه مختلفه. فهنقول له راند دوت سيد، ونقدر نديله هنا نقول له مثلا تايم دوت نانو تايم دوت ناو دوت نانو سكند. جميل، فانا كده بقى ايه براندمايز السيد، اقول له انا انت 64 بدي له التايمر بتاعي دلوقتي انا الساعه كام. المفروض دلوقتي لما نيجي نرن انا شلنا الشفل، تعال نرجع تاني سيف نجرب نرن طلع لنا هاي ورقه، لو وقفنا عملنا رن تاني طلع لنا حاجات مختلفه ان سو. جميل، ف خليني بس اكومنت اللاين ده، هو موجود دلوقتي عشان لو حد عايزه، بس خلينا اكومنته لبعدين عشان نعرف نتست الجيم بنفس الارقام 17 و13. انا كده جيت قلت له هيت، بقى السكور بتاعي 19. لو قلت له هيت تاني المفروض يقول لي ايه الديلر 1. طلعت مشكله. ديلر 1 ديلر 1 وهو قال لي اهوت ديلر 1. بعد كده حصل ايه بقى؟ قال لي ديلر 1 عشان ده الاذر بلاير. قلت له بريك جيم اهيت، احنا عشان في اللوب اللي بره يبقى دي نسميها مثلا راوند بريك راوند، ودول فين continue round. واللي بره دي اللي بسمها جيم، ساعتها هيبقوا دول break game.
episode. Save, نجرب تاني. هنقول له hit. Hit. قال لي dealer 1 خلاص عشان جبت 29. نجرب تاني. نقول له مثلا ايه hit. Stand. Dealer turn. جرى 23 1. ايه بقى I guess كده اللعبة ايه ظبطت. في حبة تدوس بس ممكن ندخلش فيها دلوقتي بس عشان اوريدي بقى لنا ساعة وربع في الفيديو بس I guess كده اللعبة ظبطت. طبعا دي كلها بونسز ممكن تتعمل بس مش هيبقى في وقت دلوقتي ان احنا نعملها. I don't think فين استخدمناها هنا وهنا. جميل زي الفل. طيب يبقى احنا ايه اللي احنا اتعلمناه النهارده؟ كونستنتس اوريدي عارفينهم من المره اللي فاتت. عرفنا ازاي نستخدم انترفيس ازاي ديفاين انترفيس وبيلد بي اوبجكتس بالمنظر ده. ازاي نعمل انونيمس فانكشن او ان لاين فانكشن بالمنظر ده وديفاين ات كفاريبل. اوريدي من المره اللي فاتت عرفنا ان الفانكشنز ممكن نستخدمهم كفاليوز فدي طريقه منهم. عرفنا ازاي ندفاين ليبلز لللوبس اللي عندنا. عرفنا بعد كده التايب كاستنج دي كنا شفناها بس مسحتها لما عملنا الفانكشن بتاعت نيم. ايه تاني هي اكشلي لسه موجوده هنا اهيت فدي اكشلي خلونا نغيرها برضو. ممكن هنا نبرنت fmt.print f percent s apostrophe s turn و backslash n ونحط له هنا الايه p.name وساعتها هنا بس كل اللي احنا محتاجينه ان هو لو dealer نعمل الكلام ده. جميل هنبلاي بعد كده حسب نوع البلاي هنشوف هنديله ولا هنعمل ايه. كالكليت سكور كنا عرفنا في موضوع الفول ثرو اكشن. ممكن سنس ان احنا عملنا دي دلوقتي كده ممكن نقول له ايه فول ثرو هنا عشان تبقى موجوده برده في الكود اللي عايز يعرفها لقدام. ونشوف هنكالكليت الايسز ازاي. عادي الانترفيس بتاعنا عرفنا ازاي نقدر ندفن struct ويعني ايه ان احنا نقدر بعد كده نمبد struct ده او struct تاني عشان نعمل اكنه inheritance. الفانكشنز اللي عرفناها على struct الاساسي بتبقى inherited بتبقى ظاهره على طول على التاني فاحنا مش محتاجين ندفن مثلا على human player الهاند والديل اوريدي هياخدها من base player. و عرفنا ايه تاني عرفنا في الستوتش ان احنا نقدر ندفن variable كنت عملتها فين في السكور دي اهيت زي ما بنعمله مثلا في الاف واحنا بنشيك على الايرور. بس تقريبا ده كده اللي اتعلمناه المره دي. طيب اتمنى تكونوا اتبسطتوا واحنا بنمبلمنت اللعبه. انا عارف انها ممكن ما تكونش احسن طريقه بس احنا مش هدفنا ان احنا نمبلمنت لعبه هدفنا ان احنا نتعلم جو. فهوبفلي اكون عديت على كام حاجه ظريفه النهارده. قولوا لي لو عندكم اي اسئله سواء دلوقتي في الكومنتس او بعدين واشوفكم على خير بكره ان شاء الله. كل سنة وانتم طيبين.